I'm sorry.
سو سبني جي نظر تو ڪيا سائين سيد مزار علي شاه وارا ۾ به بي جي کا سنگت جي جي سائين غوث علي شاه وارا ٻيٺا آهن ته انهن جي به بي جي کا بي سنگت آهي هي ڏاڍو سٺو آهي مٽيءَ کي مان تيري دي مٹی جو مان تھی ویندے جڏھن کو سندھ کے سمجھو تپو انسان تھی ویندے جیئے رات کاری تھی بدندی ویے اے نچڑی کنے ترز نچندی Thank you.
أنا أحبك.